نشہ میں کرینداں، ہاں کوں سڑینداں۔ ہاں میکوں پیار دی بیماری اے، او میݙی تاں شراب نال یاری اے۔ ہائے، میݙی تاں شراب نال یاری اے۔ نشہ میں کرینداں۔ یار کولوں ہر کے، روندا ٻاکاں بھر کے، ڈھول کوں اڄاں بے اعتباری اے، میݙی تاں شراب نال یاری اے۔ ہائے، میݙی تاں شراب نال یاری اے۔ السلام علیکم، آپ کا خادم عامر خالد بنگالی بات کر رہا ہوں۔ آپ دنیا کے کسی بھی کونے میں ہوں اور کسی بھی وجہ سے آپ پریشان ہوں، مجھ سے رابطہ کریں۔ ایک کال آپ کی زندگی بدل دے گی۔ کیا آپ طلاق چاہتی ہیں یا طلاق رکوانا چاہتی ہیں؟ شوہر پر مکمل کنٹرول حاصل کریں، انسانی جسم کو کنٹرول کریں، محبوب کے دل میں بے پناہ محبت پیدا کریں، سنگ دل محبوب کو اپنے قدموں میں لائیں۔ کالے سفلی علم کی کاٹو پلٹ میری پہچان ہے۔ بنگالی کالا علم، صدری عملیات، محبت کا چلتا جادو، مکمل گارنٹی اور رازداری کے ساتھ عملیات کا فوری رزلٹ۔ کاروبار کا مسئلہ، سوتن کا مسئلہ، جائیداد کا مسئلہ، طلاق کا مسئلہ، بیرون ملک سفر کا مسئلہ، لاٹری کا مسئلہ، ان تمام مسئلوں کے حل کے لیے مجھ سے بات کیجیے، ایک فون کال کیجیے، جانیں اپنے مسائل کا حل۔ ویڈیو کال پر بات کیجیے۔ میرا نام ہے عامر خالد بنگالی۔ موبائل نمبر ہے 03060941789۔ رل ڳئی عمراں، مے خانے جھمراں، مے خانے میݙی سرداری اے، میݙی تاں شراب نال یاری اے۔ ہائے، میݙی تاں شراب نال یاری اے۔ نشہ میں کرینداں۔ ہاں شرابی ہل ڳیا۔